راني ردك مسقم ولا نغلق التيك توك هذا؟ وش بيك عباس، حبيت تطير ولا وش راك حاب؟ لا، انا اقول لك ليه يا عمو منير. من كم يوم فتت على بثك فشفتكم انه انتم حلوين مع بعض، انه شو بيأثر؟ وش دخلك يا عباس؟ انت لعبك باللي normalement همك الوحيد انه تولي راجل. كي تولي راجل ومن بعد فما واش دير عباس؟ بدا تخمم على الناس، بدا تاك معايا. دوك انت يا عباس مازال ما راكش راجل. كي تولي راجل ومن بعد تقدر تهدر. انا بعتذر منك يا عباس عمو ولا كيف؟ منير. انا بعتذر منك يا عمو منير. هو عباس ماكش تصير كاع مليح، يا تسقم روحك يا يعني سقم. هذا الشيء مش مزبوط. وشنو اللي مزبوط؟ انه هاي الورقة بخزقها مش منيحة. عباس شوف، قال لك واحد المثل، واش يقول لك؟ يقول لك واش يقول لك واحد المثل: شد لسانك على شانك عباس. ايه بس انه قصدي هيدي الاشاعة كذبة. واش دخلك انت عباس؟ واش دخلك في الموضوع؟ يعني بتحبوا بعض، واي زفوا العروس زفوا وعلى الوريد مشوا، ان شاء الله بيتجوزوا.